ڪراچي کان خبر شيئر ڪندا هلون پاڪستان بابت آسٽريليا جي هاء ڪمشنر ٽموٿي کين جي سنڌ اسيمبلي جي اسپيڪر سيد اويس قادر شاهه سان ملاقات ٿي آهي ملاقات دوران ٻطرفي تعلقات پارلياماني تعاون سيڙپڪاري تعليم اسڪل ڊولپمينٽ پاڻي جي تحفظ ۽ فراهمي عورتن جا حق ۽ مستقبل جي گڏيل منصوبن تي تفصيلي ڳالهه ٻولهه ڪئي وئي آهي پاڪستان ۽ آسٽريليا جي وچ ۾ تعلقات گڏيل اعتماد احترام ۽ تعاون تي قائم آهن، سنڌ جو پهريون دورو آهي ۽ هتي اچي خوشي محسوس ٿي آهي، آسٽريليا جي هاء ڪمشنر پاران اهو چيو ويو آهي. تفصيل معلوم ڪنداسين، امداد سومرا اسان سان لائين تي موجود آهي، جي امداد آگاهه ڪجو ڇا تفصيل آهن؟ جي بلڪل اوهان کي ٻڌائيندا هلون ته پاڪستان بابت آسٽريليا جي هائي ڪمشنر ٽموٽي ڪين اڄ صوبائي اسيمبلي سنڌ ۾ اسپيڪر اويس قادر شاهه سان ملاقات ڪئي آهي. هائي ڪمشنر گذريل ڏينهن ڪراچي پهتا هئا، جڏهن ته هائي ڪمشنر جي اڳواڻي ۾ جورجانونچر، سيڪنڊ سيڪريٽري پوليٽيڪل مهتن ۽ امين پروگرام آفيسر جيڪڏهن ٻيا پڻ ان سان گڏ هئا. ان موقعي تي سيڪريٽري صوبائي وزير اسيمبلي سنڌ جي G M Umar Farooq ۽ D G Umar Ahmed Memon پڻ ملاقات ڪئي آهي. ملاقات دوران ٻطرفي تعلقات، پارليامينٽ تعاون، سيڙپڪاري، تعليم، اسڪل ڊولپمينٽ، پاڻي جي تحفظ ۽ فراهمي، عورتن جا حق ۽ مستقبل جي گڏيل منصوبن تي پڻ تفصيلي ڳالهه ٻولهه ٿي آهي. اسپيڪر اويس قادر شاهه جو چوڻ هيو ته پاڪستان ۽ آسٽريليا وچ ۾ تعلقات گڏيل اعتماد، احترام ۽ تعاون تي قائم رهندا. آسٽريليا جي هاء ڪمشنر چيو ته هي سنڌ پهريون سنڌ ۾ پهريون منهنجو دورو آهي ۽ هتي اچي مون کي ڏاڍي خوشي ٿي آهي، سنڌ مهمان نواز صوبو آهي، آسٽريليا پاڪستان ۾ سيڙپڪاري جا موقعا وڌائڻ ۾ دلچسپي رکي ٿو ۽ ٻين بين الاقوامي سيڙپڪارن تائين صحيح پيغام پهچائڻ ضروري آهي ته پاڪستان ۾ سيڙپڪاري لاء بهترين موقعا موجود آهن جڏهن ته پاڪستان جا هزارين شاگرد آسٽريليا ۾ تعليم پڻ حاصل ڪري رهيا آهن جڏهن ته اها ملاقات خوشگوار موڊ ۾ ٿي آهي جي. امداد توهان اسان سان لائين تي موجود رهجو.